میں وت سوچینداں جو تیݙے ہووݨ یا کہیں دے ہووݨ یا خود ایں ہووݨ دی کھیݙ وچ میں کتھاں کھڑا ہاں۔ میں پچھلے سفریں تے تیں جھیں ٻہوں لوک ڳال آیاں۔ پتے او کتھ ہن، او مر ڳئے ہن یا جیندے ہوسن، میں ساری دھرتی کھنگال آیاں۔ اگر او جیندن تے من دے مندر تے مونجھ دا جیڑھا دول وڄدے او دول کیا ہے؟ اگر او جیندن تے من دے مندر تے مونجھ دا جیڑھا دول وڄدے او دول کیا ہے؟ اگر او مر ڳن ولا اے گم تھئیں دی ڳول کیا ہے؟ اگر او جیندن تے من دے مندر تے مونجھ دا جیڑھا دول وڄدے او دول کیا ہے؟ اگر او مر ڳن ولا اے گم تھئیں دی ڳول کیا ہے؟ اے بار جو میݙے ہاں تے لاتھے، میں کیکوں آکھاں جو ڈھول سینہ پھرول کیا ہے؟ تہوں تاں ہر کوئی خدا دی مرضی دے اڳوں چپ ہے۔ اے زندگی صرف سک دی دھپ ہے۔ جے توں وی کہیں دی چھاں نہ کیتی تاں پچھے مرداں۔ توں کھل کے ݙیہدیں میں برف تھی وینداں، تیکوں پتے میں تیں